Bonjour et bienvenue dans la classe de Madame Sohail. Aujourd'hui, je vais vous présenter une évaluation pour les élèves de 5e année. Évaluation de la séquence 1, projet 1, séquence 1. Le texte est sur le renard. Le renard est un animal sauvage et mammifère. Il a un front large. Son museau est lent et pointu. Ses pattes sont courtes et fines. Le renard vit dans les montagnes, les forêts ou les plaines. Pour dormir, il creuse un terrier. Il peut courir très vite et longtemps. Il se nourrit surtout de rats, d'oiseaux, de poissons et même de hérissons. C'est un carnivore. On passe aux questions. Question numéro 1. Compréhension de l'écrit. 1. Recopie la bonne réponse. Le renard a un museau. On vous donne ici 3 propositions. A. Long. B. Long et pointu. C. Court et pointu. Donc je pars vers le texte pour vérifier ma réponse. Le renard a un museau. كيفاش ندير نهز الجملة هذه ونروح نفركت عليها في النص. Le renard, son museau. Donc ça c'est pour le, ça veut dire c'est le renard. Museau est long et pointu. D'accord? Donc long et pointu. Donc la réponse juste c'est le B. D'accord? Donc la réponse juste sera la réponse B. Donc, toi sur ton cahier ou bien sur ta double feuille, tu vas écrire le renard a un museau long et pointu. Donc, تكتب 1 وتعاود الجملة هذه. Le renard a un museau. Et tu recopies cette réponse. Long et pointu. D'accord? Donc, كيما هكا راح تجاوب على السؤال تاعك. N'oublie pas le point à la fin et la majuscule au début. نروحوا للسؤال الثاني. On passe à la deuxième question. Où vit le renard? نفس الشيء. احنا واش نقولوا ديما نحي علامة الاستفهام ونحي الأو تبقى لي في لو renard ونعكسها لو renard vit. Le renard vit لأنه احنا في السؤال ديما نعكسو نرجعو الفعل هو الأول، في الجواب نعاودو نرجعوه في بلاصتو. دونك لو سوجي هو لو renard وفي هو لو فيرب. دونك لو renard في نوليو نعكسوهم، الفعل يولي هو الثاني ما يبقاش هو الأول. نهز الجملة هذه بعد لو renard في ونروح نبحث في النص. نفس الشيء. Le renard, ses pattes sont courtes et fines. Le renard vit. ها هي الجملة تاعي شفتوها؟ Le renard vit. أنا واش ندير دوك ننقل هذه الإجابة من دون حتى لو بوان. ها حتى لو بوان. داكوغ هذه هي الإجابة تاعي. Le renard vit dans les montagnes, les forêts ou les plaines. Donc ديما كي تنقل الإجابة تاعك حتى لو بوان. دونك نروحو هنا وننقلو الإجابة كاملة. في dans les montagnes, les forêts et les plaines.
دونك كيما هكا راني هزيت الاجابه تاعي من هنا. لو رونار في دون لي مونتاني لي فوري او لي بلان حتى لو بوين نكمل الاجابه تاعي. نروح السؤال الثالث. troisième question. relève du texte un adjectif qualificatif يعني صفه. il y en a plein d'adjectifs. donc le renard est عندي اول صفه sauvage، نقدر نهز sauvage. عندي mammifère aussi c'est un adjectif. large, long, long c'est un adjectif. pointu c'est un adjectif. courte c'est un adjectif. fine aussi. même carnivore c'est un adjectif, on peut le considérer comme adjectif. mais vous pouvez tout choisir. اما sauvage اما mammifère. large انا je préfère تخيروا من large, long, pointu, courte ou la fine. d'accord. احنا on va prendre large. donc troisième question. relève du texte un adjectif qualificatif. كيف تجاوب تاع السؤال هذا؟ راح تنحي relève du texte ما تكتبهاش، ندير هنا ماجوسكول. un adjectif qualificatif تحط دو بوين وتحط l'adjectif تاعك اللي هو قلنا large. دونك تكتب un adjectif qualificatif تحط دو بوين تكتب large، تكتب l'adjectif تاعك. quatrième question. souligne le COD dans cette phrase. هاي la phrase. il creuse un terrier. لو COD احنا كنا في الدرس قلنا باللي يجي بعد الفعل. وراه الفعل il creuse. هاو لو فيرب تاعي سي creuse. من ورا creuse je pose la question quoi ولا qui. il creuse quoi. un terrier. donc un terrier هو le COD. je le souligne. d'accord. donc un terrier هو le COD. نروحو دوكا l'exercice 5. écris correctement. il est usé. si je remplace il par tu واش يرجع est. tu et es. donc هنا c'est le verbe être. je suis. donc ما يعطينيش le verbe à l'infinitif. نشوف le verbe تاعي ها نبحث عليه ونسطرو ومن بعد نقول في راسي واش هي est هذا. est هذا c'est le verbe être. donc أنا نروح نصرف le verbe être مع tu. je suis, tu es. es. sixième question. complète. le renard se nourrit de rats. si je remplace le par là c'est-à-dire راني راح نروح من الماسكولين للفيمينا. واش ندير الغنار نزيد لها او تاع الفيمينا. très bien. donc نعاود نكتب الكلمه تاعي كامله غنار ونزيد لها لو او renard. d'accord. donc بالنسبه للتنقيط كل سؤال عليه نقطه. donc السؤال الاول نقطه، السؤال الثاني نقطه، السؤال الثالث l'adjectif نقطه، le COD un point. لهنا كل واحد عليه نص دونك في زوج نقطه ولو فيمينا un point. un point على le e هذا. d'accord. donc on passe maintenant à la production écrite. كي توصل البرودكسيون écrite لازم تقرا مليح لو سوجي وتسطر على لي مو كلي pour enrichir un poster sur les animaux. donc اول حاجه تسطرها هي les animaux معناها راني راح نحكي على les animaux. rédige un texte de 4 à 5 phrases. نزيد نسطر على 4 à 5 phrases معناها هذا هو المطلوب. لازمش نكتب قل من 4 جمل. هنا معناها باللي كل جمله راهي عليها نص نقطه. d'accord. où tu décris un animal. décris un animal هذه مهمه que tu aimes. mais les verbes au présent de l'indicatif هذه كامله مهمه. utilise la troisième personne du singulier هذه ثاني كامله مهمه. يعني هنا راح نعوض الانيمال تاعي اما بالايل الا كان عاد ماسكولين مذكر ولا كان عاد فيمينا نعوضوه بال. يعني الا كان عاد لو نعوضوه بالايل ولا كان عاد لا نعوضوه بالال.
N'oublie pas les majuscules, les points. كيف سطر على les majuscules et les points. هادو مهمين، لازم كل جملة نكتبها تكون تبدأ بالماجuscule et elle se termine par un point. D'accord. Voilà, donc la boîte à outils واش عطاني فيها؟ عطاني فيها la gazelle. Donc la boîte à outils قلنا عطاني فيها la gazelle, des pattes الرجل تاعها, des cornes القرون تاعها, de plantes الأعشاب النباتات, herbe الأعشاب, feuilles الأوراق, le désert يعني المكان تاعها le désert الصحراء. عطاني l'éléphant, une trompe عنده la trompe تاعو, عنده les défenses و la nourriture تاعو c'est l'herbe العشب و les plantes النباتات. مكان العيش تاعو افريقيا en Afrique. عطاني ثاني لو شامو, عطاني لو كو ان كو يعني الرقبة تاعو, لي بوس لي زيرب العشب و لو ديزير الصحراء. عطاني لو تيغر ان بوال يعني الشعر تاعو, لي غيور يعني فيه خطوط, لا فيوند اللحم و لا فوري هي الغابة. عطاني 4 فيرب être avoir se nourrir و vivre. هذو هما الافعال اللي نصرفوهم. دونك قلنا اول حاجه نبداو نصرفوها هي الافعال. دونك انا نهز الافعال تاعي نصرفهم هنا. او اس تي واش يرجع مع il ولا ال. دونك او اس تي être يرجع او اس تي مع il ولا ال. avoir مع il ولا ال c'est a. Très bien. Se nourrir c'est un verbe pronominal. Se مع il و ال يبقى كيما راه. nourri واش ندير j'efface le r et je mets un t. vivre كيفاش يتصرف؟ vie c'est vit. d'accord. donc اول حاجه تبداو بها انكم تصرفوا الافعال لهنا بعد. الصفات اللي عطاني سوفاج, عطاني غابيد 4 فين. سوفاج معناها متوحش, غابيد سريع, 4 معناها 4, فين معناها رقيقه, لونغ معناها طويله, 2 سي شيفر 2 2, دوميستيك معناها اليف, لونغ معناها طويل, 2 سي رقم 2, بيج يعني اللون البيج, ونوار يعني اللون الاسود. داكوغ. دونك حنا كاسكون فا شوازير, اون فا شوازير لا غازيل. دونك انا راح نكتب الباراغراف تاعي. واش ندير؟ اول حاجه نكتب اسم الحيوان تاعي. دونك جو ليز 4 كارو, نكتب اسم الحيوان تاعي اللي هو لا غازيل. كما درنا في الفيديو الاخرين, اول حاجه نعرفها اسكو سوفاج اسكو دوميستيك. دونك نرجع السطر ونخلي مربعين ونبدا. c'est un animal sauvage. كي نكتب سوفاج نشرح اش معناها سوفاج. نرجع للسطر وحنا نهضر على غازيل. دونك نعوضها, جو لا رومبلاس باغ ال. قلنا اللي نلقاو فيهم لا نعوضهم بالال. ال في هنا راح نهز لو فيرب vivre. elle vit باش نشرحو سوفاج. معناها سوفاج elle vit dans le désert. مادام هو عطاني هنا لا غازيل عطاني لو ديزير, دونك انا نهز لو ديزير. elle vit dans le désert. point. toujours قلنا la phrase تاعي commence par une majuscule se termine par un point. commence par une majuscule se termine par un point. دوكا نروح نهضر على لوريجين تاعها. هدرت قلت بلي راهي سوفاج, دوكا نروح نقول اسكو راهي هيربيفور ولا كارنيفور. توجور لو سوجي باسكو الجمله لازم نبداها بالسوجي ومن بعد لو فيرب. ال ونهز لو فيرب سو نورير. سو نوري نهزو مصرف. ال سو نوري وهو عطاني هنا
plante, herbe ou feuille. نديرهم في 3. Elle se nourrit de plantes. راسي là. d'herbe. et كي تبقى لي الاخرى نحط لها et et de feuilles. كملت لا فراس تاعي je mets le point. كي عندي مجموعه من الاشياء نحط بيناتهم فواصل كي تبقى لي الاخرى هذه de feuilles نحط قبلها et. elle se nourrit de plantes, d'herbes et de feuilles. لحد الان عندي جمله 2 3. D'accord. Madame, elle se nourrit de plantes, d'herbes et de feuilles. Je vais la qualifier. Donc, elle est herbivore. Elle, هو le sujet. Donc, on a toujours la phrase فيها sujet. فيها verbe, اللي هو le verbe être. Elle est herbivore. Elle est herbivore. Donc نروح la description physique تاعها يعني راح نوصف لي بات تاعها ولي كورن. داكور وراح نوصفها بالوصف غابيد ثاني. دونك نرجع للسطر وندير elle le sujet تاعي نستعمل le verbe avoir. Elle a 4 pattes fine, virgule, 2 cornes, donc هنا بقات لي 2 cornes برك ندير لها et 2 cornes. دونك هنا كنستعمل واش كاين في لا بواط اوتي. كي نحب نزيد بيان سور جو بو راجوتي ان لارج بواتراي ولا ان بواتراي لو دو اي بلون كستا. نحب نكمل الوصف تاعها نوصف مي انا نقدر نكتفي بهذا القدر. الا 4 بات فين اي 2 كورن. داكور تبقى لي غابيد. نحب نزيدها كجمله نقول نرجع هنا للسطر وندير لا غازيل Donc, نقدر على الأخير نذكر لا غازيل et rapide. D'accord. Donc, كي نكمل نعاود نفيريفي الأفعال تاعي EST في نتأكد بلي صرفتهم se nourrit EST le verbe être a le verbe avoir et EST le verbe être. تأكد بلي حطيت ماجيسكول وبوان في بداية ونهاية كل جملة. فوالا نزيد نفيريفي الا كان عندي الجمع ما ننساش الاس كيما هنا 4 بات ما ننساش هنا الاس فين ما ننساش الاس. كي نتأكد من الإجابة تاعي صحيحة دونك بيان سور نكون هاد لو باراغراف درتو في ان دوبل في اون فوي دو برويون بعد نعاود نقل لو باراغراف تاعي سور لا دوبل فوي تاعي تاع الإجابة. داكوغ كيما هكا باراغراف كيما هكا نقدر ندي عليه 4 sur 4 ندي عليه العلامة الكاملة لأنه ما فيهش أخطاء. في أكثر من 4 جمل الأفعال أكون متصرفة عندي الماجيسكول لو بوان وما كانش أخطاء لي ديفو d'orthographe دونك نقدر ندي عليه 4 نقاط كامل. Donc ça c'était pour le sujet du renard et la production écrite sur la gazelle. À la prochaine. N'oublie pas de laisser un j'aime.